السلام علیکم. ما محمد علی از طرف میشی TV کدی کیمرامین نثار علی کد غلام علی که استه، امروز باز در خدمت شما حاضر شدم. همی برنامه پروگراما را که مو از طرف میشی TV برای قوم که استه از مختلف سیاسی جماعتا یک برنامه جور کده که درباره مسئله و مسائل قوم که د موجوده حالات که د ای شهر مو شمو زندگی مونی، مو امی سلسله شروع کده که موقف مختلف سیاسی جماعتا را مو بیگری که اوگنا چی حکمت عملی دره، چی ایجنڈا دره، درباره مستقبل قوم چی سوچ کده، نظریه ازگینا چیه، پالیسی ازگینا چیه، طریقه خدمت ازگینا چیه، چقدر خدمت انجام داده شده و تا حال مو قوم د کجا رسیده، مذهب مو د کجا رسیده، خود مو د کجا رسیده. دویم یک چیز ناظرین کرام عرض کنم د خدمت شمو که مقصد میچی TV امو قومی ایشوز را بال کدن استه. مقصد از مو کردار کشی اوگو جماعت نیه، کردار کشی اوگو شخصیت نیه. مو تنقید برای تعمیر مونی، مو تنقید برای تنقید نمونی. میچی TV ٹوٹلی غیر ذمہ دارانه کردار انجام داده رهیه اور مو د بنیاد تعصب، د بنیاد طایفگی یا د بنیاد اوگو رشته و بافته یا د بنیاد اوگو تنظیمی امور که استه مو کار نمونی. مقصد از مو خالصتاً برای مفادات مردم مویه که مو مردم خو را چی نمونه مسائل شیر حل کنی، مو مردم خو را چی نمونه که استه مسائل شیر د منتخب نماینده که استه آواز شیر برسندنی و موقف منتخب نماینده را مو د مردم خو چی نمونه که استه برسندنی. ای موقف میچی TV استه. بعضی حلقه یا بعضی دوستا که استه میچی TV را درو می‌خوایه کردار کشی شیر کنه یا میچی TV را می‌خوایه فریق جور کنه تحت یک سازش. ما ازو دوستاهای خو گزارش مونم که اگر شمو واقعاً قوم دوست استین، تمام و شکر خدا آزره استه، مسلمان استه، شیعه استه، مو فخر دره. دیگه مو ره ای گپ را مذهب موم اجازت نمیده، قوم موم اجازت نمیده، ثقافت موم اجازت نمیده که مو بلا وجه تنقید کنی یا کردار کشی اوگو تنظیم را کنی. دیگه از دوستا هم امی گزارش مونم که برای خدا امی پوزیتیو، امی مثبت تعمیراتی سوچ را که امی تیم میچی TV بال کده و از بار ازی قوم مو د خانه خانه پیش هر آدم موری، مو درو موقف شی میگری. دیگه امو کار خوب را شمو تنقید کنین، لیکن تنقید د او جای کنین که اگر شاید اوگو غلطی باشه، انسانه، فرشته نی مو، از مو هم اوگو غلطی سرزد شده می‌تنه. لیکن بعضی دوستای را تنقید را که استه برای تنقید مونه یا کردار کشی مونه یا که استه د بله سیاسی اختلافات یک دیگه خو که استه گپ می‌زنه، د بله ذاتیات مایه، یک دیگه خو خوار مادر مونه. یک جمهوریت پسند سوچ درین، یک جمهوریت پسند قوم استین. دیگه کوشش کن که امزی ذاتیات کده بالاتر شده، از خوار مادر کده بالاتر شده، مطلب یک پارلیمانی زبان، یک جمهوری لینگویج استعمال کن تاکه مطلب اگر تنقید هم مونین د جمهوری انداز کنین. یک آدم را شمو دو زدن، ای بخیال مو اوگو یک بسیار جاهلانه انداز را که استه اپناو کده. باز یک طبقه استه که د بله سوشل میڈیا که استه میشنه و مختلف از پیش خو که استه اوگنا کامنتس پاس مونه. ما از اونا امی گزارش مونم، اگر شمو دانا استین، اگر شمو هوشیار استین، اگر شمو واقعی خوب سوچ درین که د بله گپ خوب هم شمو تنقید مونین، د بله گپ غلط هم شمو تنقید مونین، غلط خو بور غلط، د بله هم خوب هم شمو تنقید مونین. ما امزو برادرای خو گزارش مونم که اگر شمو برای قوم اوگو کار می‌تنین، از فیک ID کامنتس ندین، امور بله از خدا روی بروی باین و روی بروی قوم خودون خور پیش کن تا قوم شمور بیرگن که شمو چی فکر درین، چی سوچ درین، شاید مو غلط بشی. امی تر مو امی امروز محسوس کدی که انتخابات خو تیر شد، 11 مئی هم تیر شد، بلدیاتی الیکشن هم تیر شد. د ای سلسله که استه قوم از مو د موجوده حالات کویټه، بالخصوص که مو اینجی زندگی مونی و از هر طرف مو که استه درو استحصال هم شده رهی استه. دیگه ای کلانای از مو، ای جماعتای از مو، ایگنا که استه چی سوچ دره، سوچ ازگنا رم که استه مو غیر جانبدارانه طور پر که استه پیش منی، چون مو نمی‌خوای که اوگو جماعت از مو نظرانداز شونه یا موقف شی بمنه. امی تر مو اگر امروز از MWM را، مجلس وحدت المسلمین را که استه مو موقف شی میگری، انشاءالله بار دیگه مو از هزاره دموکراتیک پارتی را که استه، از قایدین شیر که استه موری پیش شی، د خدمت شی حاضر مشنی، موقف ازو برادرای خور میگری. مو تمام و شکر یک استه، لیکن امی را مو می‌خوای که امی اختلافات نظریاتی را که استه فعلاً مو دور کنی، کوشش میچی TV همی استه که قوم را آگاهی بیده و میچی TV یک پلیٹفارم اینالی درو جور کده رهی استه. مو که استه میخوایی یک د نامی میچیت بیٹک که استه یکی تر ٹاک شوز را آغاز کنی که مو هر دو فریقین را، مختلف جماعتا را، مختلف سرکرده را، مختلف شخصیتا را روی د روی شنده که استه مو لایو ٹیلیکاسٹ کنی تاکه مطلب قوم هم بیرگنه که موقف کی صحیح، موقف کی غلطه اور چرا مو اتحاد نمیتنی، وجه اتحاد نشدن از مو چی استه، مطلب کدام اوتر محرکات یا اوگو ایتر اختلافات د مابین ایتر عوامل استه که مو که استه اتحاد نمیتنی. امیتر امروز مو که استه امده د خدمت آقای سید هاشم علی موسوی صاحب، اینا تعلق شی از مجلس وحدت المسلمین استه اور مجلس وحدت المسلمین که استه یک مذهبی جماعت از مو استه. مو امروز امده کد حاجی آقا که استه میخوایی که استه گپ شپ کنی د ای ایشو. حاجی آقا، بسیار زیاد ممنون و تشکر شمو استم که شمو میچی TV را که استه ٹایم دادین. بسیار زیاد مصروف هستین آجکل یقینا. دیگه اولنه سوال از ما همی استه حاجی آقا که مجلس وحدت المسلمین بسیار یک دوراندیش کردار ادا کد. امو سابقه دور که دھرنه را داد، یک منتخب حکومت را، وزیر اعلی شی ره برطرف کد، یعنی که گورنر راج زد، د بله ٹارگٹ کلنگ هزاره قوم، د بله ٹارگٹ کلنگ ملت جعفریه، ای بسیار خوب کار کد، لیکن قوم هم یک صله داد مجلس وحدت المسلمین را د پاداش ازی کردار شی که مطلب د 11 مئی مجلس وحدت المسلمین که استه نماینده شی منتخب شد د منی اسمبلی، آقا رضا صاحب آمد. امی یک سوال را تمام قوم که استه شمو امی را داره که بعد از 11 مئی تا امروز را شمو برای قوم چی خدمات انجام دادین اور شمو که استه چی قومی حکمت عملی دارین، شمو درباره خدمت قوم چی نمونه سوچ دارین؟ اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم، الحمد لأهله والصلاة والسلام على أهلها. اما بعد، فقد قال الحکیم: واعتصموا بحبل الله جمیعا ولا تفرقوا. مطابق ازی آیه شریفه، اختلاف اشتن اشکال نداره و حدیث هم در ای سلسله از طرف رسول خدا است که اختلاف امتی رحمتی، اختلافات امت از ما رحمت از ما. او چیزی که در قرآن و دمزی آیه شریفه خصوصا منع شده، ولا تفرقوا، گروپ گروپ، علیحده علیحده شونی و د مختلف فرقه ها و مختلف حزبا و مختلف گروه ها که است که تقسیم شونیم و همدیگه خو ره رد کنیم، باز ایره خدا قبول نداره. یا ای که تنازع کنیم، ولا تنازعوا فتفشلوا، ټکراو پیدا باشه، خدا نخواسته منی قوم، منی امت اسلامیه، منی ملت جعفریه یک پارٹی، یک گروه دیگه خو رد کنه. لیکن اگر ایتر باشه که پارٹیا حیثیت شی اینی نمونه باشه که هر کدام شین میخوایه بهتر خدمت قوم کنه مطابق از او خیالات و عقاید و نظریات که داره، ای خوبه و ای بسیار زبردست است. سابقوا الی الخیرات، قرآن میفرمایه که به طرف خیرات نسبت د همدیگه خو سبقت بگیرین، یعنی دوڑ رکو آپس میں، ډبل کن طرف خیرات، از یک دیگه پیشی بگیرین در سلسله خیرات. و شما که الحمدلله اینتر یک فضا ره میخواین منی قوم ایجاد کنین که متاسفانه جای ازی فضا ازی پیش خالی بوده و بسیاری از آدما، متاسفانه ما ایتر فکر مونم که بله پروپاگنده غلط و دروغ و دوکه دادن مردم استوار هستن، اینا حیثیت شی واضح موشنه و او کسانی که واقعا خدمت مونه، اونا هم حیثیت شی واضح موشنه. ما د سلسله از خود خو بگم که تا امروز اکثرا، البته کما بیش نه، اکثرا نظریات سید هاشم را و نظریات مجلس وحدت مسلمین را مردم از دان دیگا شنیده، قد مرج و مصالحه که اونا می‌زنن. یعنی یک چند دفعه شما موقع فراهم کدین، چونکه واقعا پیش از مو وسایل کم نیه، کم است، متاسفانه زیاد نیست. و از طرفی مو یک نوتاسیس گروپ هستی. ما خود خو امی که آقای توسلی بیمار شدن برای نماز جمعه آمدم. و مجلس وحدت مسلمین تاسیس شی امی 3 سال موشه د کویته، تقریبا بگی حالا 2، 2.5 سال. بس و سیاسی امور مجلس وحدت مسلمین د ماها محدود موشه. حاجی آقا، مسئله سوال ای نبود. سوال صرف ای بود که چونکه مجلس وحدت المسلمین کویته 2 PP2 را که است سیټ شی ره برد. بله. ٹھیک ہے؟ MPA که است شمو آمده. ٹھیک ہے؟ درسته کونسلرا از HDP آمده، ٹھیک ہے؟ بله. مطلب حالی اگر مو چیزا کنی بالکل اونمو حساب موشنه که مطلب اگر یک پاور د دست از گناه، یک پاور د دست شمویه. اگر پنج کونسلر یک جای شنه شاید اون برابر یک MPA بشه، لیکن بنیادی چیز امیه که مطلب اگر آقا رضا د امنی اسمبلیه، مو از گناه پرسان نی که گناه چی قومی ایجنڈا دره. ما صرف امی ره موگم که شمو بله امزی 11 مئی بعد که وقت شمو کامیاب شدین، مطلب جماعت شمو چی پالیسی دره، چی ایجنڈا دره، مطلب چی نمونه شمو قوم را خدمت کدین اور تا امروز را MPA شمو چی کارا ره کده؟ بس، یک دفعه است که سوال شمو مربوط به کار جناب آقا سید محمد رضا است. د او سلسله ما استدعا مونم که شمو د خدمت ازونا برسین و از اونا استفسار کن و اونا هی بهتر می‌تنه یقینا، چونکه ما خو لاین ما زیادتر تبلیغی و ارشادی و هدایتی است، زیادتر د مسائل سیاسی ما نیستم، اونا زیادتر د مسائل سیاسی است. ما البته هستم کمابیش، لیکن اونا خوب تفصیلی می‌تنه شمو ره بگه. ما او کلمات تمهیدی ره می‌خواستم خدمت شما عرض کنم، بایم طرف امزی گپ که اوورآل مجلس وحدت مسلمین و طبقه علما درباره خدمت قوم و برای پیشبرد اهداف قومی و مذهبی تا کجا دید دارن و کجا نظریات دارن. ما د او سلسله عرض می‌کنم. در نظر از مو کسانی که برای رضای الهی اقدام کده باشه، او صحیح می‌تنه خدمت قوم ره کنه. او د شاو تاریکی هم که هیچ کس هم نباشه، بازم دیدسوز قوم استه. چرا ایتر استه؟ چونکه او قد خدا معامله کده، او برای رضای الهی گپ می‌زنه، او اجر خو از خدا می‌خوایه. مردم او را بدم بگه، مردم او را سنگم بزنه، مردم او را ناسزام بگه، او د غم فکر مردم نیسته. او د فقط رضای الهی مد نظر شی استه. امو نمونه که ائمه طاهرین علیهم الصلوة والسلام بودن، اونا البته مصداق کامل و بسیار بزرگ بودن. مو هم کوشش مونی که پیرو ازونا باشی و در حد وسع وجودی از خود خو می‌تنی امو راه را طی کنی. نظر از مو امی است که در هر میدان، چونکه سوال شمو بسیار کلی بود نه، در هر میدان، چاهے میدان سیاست باشه، چاهے میدان رفاه عمومی باشه، ویلفیر، و چاهے د مسائل فرهنگی باشه، کلچرل و تبلیغاتی و ارشادی، د تمام موارد انشاءالله هیچ یک فرصت پیدا شونه و او فرصت را شی اگر مجلس وحدت مسلمین استفاده نکنه، مجلس وحدت مسلمین و سید هاشم خود خو د اونجا مجرم خیال نه که برای پیشبرد اهداف دینی و مذهبی و قومی فلان فرصت، فلان چانس ملاو شد و سید هاشم یا فرض کو مجلس وحدت مسلمین د او سلسله سستی کده. مو حرام خیال بری. لهذا کلی طور پر ما امی ره خدمت شما عرض کنم که ایگو تر میدان را تا امروز مو نهشته. البته بعض اوقات که رکاوټ هم آیه خو حساب جدایه یا نتنی، درسته؟ چونکه تمامی وسایل و اسباب د دست از مو که نیه. تا جایی که اسباب و وسایل د دست از مو باشه، مو انشاءالله تا حدی که بیتنی د سلسله اتحاد قومی، یک. درست. که در درجه اول مسئله اتحاد قومی مهمه. و شما بسیار خوب اشاره کردین که چطور منه دیگه اقوام می‌تنه اتحاد باشه و منه از مو اتحاد نباشه. ما عرض مونم که بهترین است، منه از مو انشاءالله از سر دیگا کده بهتر و خوبتر مسئله اتحاد پیش مایه. و ما امی ره خدمت شما عرض کنم، همینجا که امی خود یکجهتی کونسل که امروز د قالب مجلس وحدت مسلمین هم اگر یگو کار کد، د قالب یکجهتی کونسل، گرچه که حالا بعضی د ای تر جمع خوب و خراب همه است و بعضی هم ممکن یک استفاده های هم از مجلس، از یکجهتی کونسل کنه، ما کار د ازونا نداریم. و بله یگو کس اگه اٹیک هم کنی، شخصیت از او ممکن خورد شونه و بزی اتحاد خراب موشنه، لهذا ایتر اشاره نمی‌خوایم کنم. لیکن د مجموع مجلس وحدت مسلمین برای امزی اول اصرار کدک، تجویز از طرف از مو بودک، از طرف شخص از مو بودک. صحیح. و اصرار بله ازی از طرف شخص از مو بودک. صحیح. عملا ایر البته مو خدا نخواسته حق کس نمی‌زنی، عملا ای کار را انجمن تاجران انجام داد. پس حاجی آقا، یک سوال د اینجی پیدا موشنه که شمو موگین که یکجهتی، کویټه یکجهتی کونسل، ٹھیک؟ بله. آلی گوش کن که مطلب قوم از مو چقدر قومه، مطلب مو که استه چی قدر آبادی دره، د منی یگی قدر آبادی، ای قدر جماعت، آلی قوم کی را مطلب پشت شی بیگره؟ مطلب قوم که استه سیاسی جماعت شی HDP استه یا کویټه یکجهتی کونسل استه یا وحدت استه. مطلب توخ د ای جای مردم که استه ذهنای شی تیت موشنه، ذهنای شی که استه فاش موشنه که مطلب توخ نه، یک نمایندگی قوم را که مونه خو مطلب یک جماعت بشه. درست. مطلب کویټه یکجهتی کونسل جماعت در جماعت تیار کدن، ای چی هنر استه که د مابین از مو قوم شده؟ ایر ما یک هنر بگم، ایر ما چی نام بیدم؟ ایر ما گفته نمی‌تونم. دوستایم شاید مطلب ششتن، شاید کامنتس بیده د بلی ازی سوال ما. دیگه ما امیر موگم که مو وقتی که کد غیر اتحاد می‌تنی، گپ اتحاد را گفته می‌تنی، مثل که شمو کدی سنی علما کونسل گپ زدین، اتحاد کدین، د عید میلاد النبی شمو رفتین کد از گنا یکجهتی را مارچ، اگرچه یکجهتی از مو شمو که استه برای از گنا اهمیت شاید نداشته باشه، چون مو یک طرفه رایی، مو دوستی را، بایچارگی را اگر گپ شی ره موگی، یک طرفه موگی. ما ای گپ را اولم واضح، یک طرفه ازی خاطره که اگر د منی علمدار روڈ اوگو نفری غیر کشته موشنه، تمام دنیا ناخون شیخ موشنه، موگه د علمدار روڈ د علاقه هزاره نفر کشته شده و حالانکه او مبینه دهشتگرد هم بشه تعلق شی، دیگه او را هزاره را دهشتگرد موگه. د توغی روڈ زده موشنه، او را د بلی هزاره مودونه، ٹھیک ہے؟ لیکن د سریاب روڈ، د اخترآباد، د مستونگ که زده موشنه د گاڑی بلوچ آیا، ٹھیک ہے؟ او را که استه مو گفته نمی‌تنی که بلوچ قوم دهشتگرده، د گاڑی بلوچا زده شده. مطلب یک تفرقه استه. ما صرف امی را شمو سوال کتنی بودم که ای پارٹی در پارٹی وجوهات شی چیه؟ د منی ازی اوگو گپی مفاداته؟ درست. اگر مفادات نیه، بس چرا مو کد غیر دوستی می‌تنی، اتحاد را، د منی خو مو چرا اتحاد نمی‌تنی؟ بسیار خوب سوال مونی، لیکن ما استدعای امی استونه، چون منی امزی سوال شم دو سه سوال دیگه هم بوده. آن، بالکل. یکی یکی اگر باشه، بس ما ذهن بدر نموشنه و تفصیلا ما خدمت شمو عرض مونم. اول که شمو فرمودین که پارٹیا چرا استه، ما دمزو ابتدای کلام که استه خدمت شمو عرض کدم که چونکه انسانا نظریات شی مختلفه، چونکه خیالات مختلفه، عقاید حتی مختلفه، سلیقه های از مو مختلفه، دید از مو، ویو از مو نسبت د مسائل مختلفه. صحیح؟ ما نظام هستی را یک نمونه می‌بینم، ممکنه کسی دیگه مختلف ببینه. ما اسلامی نظریه دارم، ممکنه کسی خیلی اسلامی نظریه نداشته باشه. استه، ای منی طبقه منی مردم استه. و خب وقتی که ایتر شد، اختلافات مایه، اختلافات فکری مایه. اختلافات فکری بله ازی که وسایل خدمت، پارٹیا ره ما وسایل خدمت موگم، وسایل خدمت متعدد شونه، بله ازی گپ مایه. وقتی که وسایل خدمت مختلف شده، یعنی پارٹیا و احزاب و گروه ها مختلف پیش مایه. و یکجهتی کونسل را که ما بلش اصرار کدم و ما او را یک، البته او زمان د ای پسین ما یک کم زد د سلسله یکجهتی کونسل نظر مختلف شده که د او نهج که باید یکجهتی کونسل بوره یک کم ذره هٹاو از او، چونکه تقریبا تر د دیستی بعضی همی تر، چی بگم، هایجک وری مال یرغمال شده. یرغمال شده. اگر واقعا یکجهتی کونسل همون هم نه که ای حقیر ما عرض کده بودم د اونجی و اصرار داشتم بلش و او نظر ما داشتم د سلسله ازی، یکجهتی کونسل اونمو چتری استه که تمام احزاب قد مختلف الخیال افراد خو می‌تنه د زیر ازی چتری استاده.